مسافر دا اوندے رہݨ توں پہلے ݙے ݙیندے، کوئی جتھ ہے عامر رزق خدا ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ آہدے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے۔ تساں وی ݙیہدے ٻیٹھے وے، اساں وی ݙیہدے پئے ہیں کہ کیا کجھ دنیا وچ تھیندا پئے تے کیا کجھ تھیوݨا ہے۔ اے سارے گناہیں دی شامت ہے تے سارا کجھ پیا تھیندے۔ آہدے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے، کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی سلطان باہو سݙیندا پئے، کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے، ہک شاکر ہے تیری دنیا وچ جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ تیرا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں رووݨ جوڳا حال نہیں وی۔ ہر بندہ کہیں نہ کہیں معاملے دی وجہ توں روندے، ہر بندہ کہیں نہ کہیں درد دی وجہ توں روندے۔ کوئی ایویں نہیں روندا، نہ کوئی کہیں کوں روا سڳدے۔ او اپݨیاں کیتیاں ہوندین یا اپݨیاں کرݨیاں ہوندین، انہیں کوں ݙیکھ ݙیکھ کے ودا روندا ہوندے۔ آہدے تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں رووݨ جوڳا حال نہیں وی۔ تیݙے وزن جتی تیکوں بھار ݙتم، ݙاڈھا درداں دا دردال نہیں وی۔ جیکوں جو ݙیواں ذمہ وار تنے، میݙی قدرت دا بھائیوال نہیں وی۔ میݙا شکوہ ہوش سنبھال تے کر، توں شاکر ہیں اقبال نہیں وی۔ عزیزان گرامی، مالک بے نیاز ایں سوہݨی محفل کوں، ایصال ثواب دی محفل ہے، مالک بے نیاز بھائی صاحب دی بے حساب مغفرت فرماوے، درجات دی بلندی فرماوے۔ اے جیڑھا بندے نے اور جنہاں احباباں نے خرچہ کیتے، اے پیسہ لڳے اور انہاں نے پیسہ لا کے تہاکوں کٹھا کیتے، تہاݙا وی کجھ حق ہے کہ کائنا؟ ٹھیک، انہیں دا حق ہے تاں تہاݙا وی حق ہے۔ کجھ ماشاءاللہ الیسو، کوئی سبحان اللہ الیسو، کوئی زبان کھلیسو، کجھ لب کھلیسو۔ جیڑھے ویلے تساں ٻولیسو، یقین منو اوندی قبر کوں کروٹ کروٹ سکون وی ملسی، راحت و سکون وی حاصل تھیسی۔ ایں محفل کوں بݨاوݨ والے کوں سکون وی ملسی، اونکوں اے قلبی سکون حاصل تھیسی۔ یار میں جیڑھا پیسہ خرچ کیتے، میں ضائع نہیں کیتا، انہاں لوگاں نے پیسہ سجایا کیتے اور انہاں نے میݙا روح خوش کیتے، وگرنہ او پریشان وی رہسی، او قرضہ وی لہیندا رہسی۔ اور ہیں واسطے تساں سبحان اللہ زور دا الیسو، او وی خوش تھیسی، رب رحمان وی خوش تھیسی۔ میݙا وی کجھ عنوان بݨسی، میکوں ٻولیندے مزہ آسی، تہاکوں سݨ کے مزہ آسی۔ ڳالھ ہک پاسے نہیں بݨدی۔ اگر شارک خون دی میݙی لڳے، ادھی شٹانگ تہاݙی وی تاں لڳݨی چاہیدی ہے، نہیں لڳݨی چاہیدی؟ جے میکوں ثواب تھیوے، تہاکوں نہ تھوے، اے ڳالھ بݨدی نہیں۔ مومن دا مزاج اے ہے، جیڑھا اپݨے واسطے پسند کریندے، او ݙوجھے واسطے وی پسند کریندے۔ جے میں ٻولاں تے تساں خاموش رہو، ڳالھ بݨدی نہیں۔ جیب وچ ہتھ نہیں ویندا تے نہ وڑا، مگر سبحان اللہ زور دا الا، ماشاءاللہ زور دا الا، تاکہ کہیں پاسوں دا ساکوں فائدہ ہی تھیوے، مالی نقصان تھیوے، او دنیا دا فائدہ تے ضرور تھیوے۔ آکھ ذرا سبحان اللہ، قسم تروڑ کے آکھ ذرا سبحان اللہ۔ مسلماناں، نبی آخر الزمان صلی اللہ علیہ وبارک وسلم سرکار نے فرمایا، جیڑھے ویلے بندہ مومن اللہ دا ذکر کریندے، رب فرمیندے، توں میݙا اتھاں ذکر کرینی، میں تیݙا اتھاں ذکر کرینا۔ میݙی تعریف توں اتھاں کرینی، میں تیݙی تعریف لامکاناں تے کرینا۔ ملائکہ دا ہجوم بݨا کے آہداں کہ تساں ہنہیں دے متعلق آہدے ہاوے، اے قتل و غارت کریسن، خون ریزی کریسن، ہک ݙوجھے کوں مریسن، ہک ݙوجھے دا نقصان کریسن۔ رب سوہݨا فرمیندے، جیڑھے ویلے اے میݙی حمد کرے، میکوں ݙاڈھا مزہ آندے۔ میݙی جیڑھے ویلے تعریف کرن، میکوں ٻہوں سوہݨا لڳدے۔ جیڑھے ویلے ہتھ چاون، میکوں ٻہوں عمل پسند آندے۔ بس اے ہتھ چاوݨ ایندا کم ہے، معاف کر ݙیوݨا میں رب رحمان دا کم ہے۔ رب نے فرمایا، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان ݙسا تاں سہی۔